مان توهان جي مالن ۾ نقصان وجهي به توهان کي آزمائيندس، والانفس، توهان کان جانيون وٺي به توهان کي آزمائيندس، والثمرات، توهان جا باغ برباد ڪري توهان کي آزمائيندس، يا ته هي زماني جا باغ برباد ڪري توهان کي آزمائيندس، يا توهان جي دل جا گل ڦل پٽ ماري توهان کي مان آزمائيندس. وبشر الصابرين الذين اذا اصابتهم مصيبة الله جي ذات بابرڪاتو فرمائي پيو ته اڄ رحمت واري محبوب کي ته منهنجا سهڻا محبوبا انهن منهنجن صابرن ٻانهن کي خوشخبري ڏي. جڏهن مان الله جي ذات بابرڪات ڪا مصيبت ٿو موڪليان، ڪا تڪليف ٿو ڏيان، وطن کان بي وطن ٿو ڪيان، سهڻا پٽ ٿو ماريان، جانين ۾ بيماريون ٿو ڏيان، مالن ۾ بيماريون ٿو ڏيان، فصلن ۾ ڪيڙا ڏئي ڪري برباد ٿو ڪري ڇڏيان، پوء مان الله جي ذات بابرڪات جي ڪئي تي صبر ٿا ڪن، ناشڪري نه ٿا ڪن، ائين هٿ کڻي ڪري چوندا آهن ته مولا! هي دنيا سڄو باغ پنهل رب تنهنجو آ، مالڪ تون آ، پوء ڪچو پٽي تنهنجي مرضي، پڪو پٽي تنهنجي مرضي، پر جي پنهنجي باغ کي تون ٽيڪٽر گهمائي ڇڏين ته تو قهاريء سان ڪڇڻ جي جاء ڪانهي ڪا. نه ته اڄڪلهه ٿوري تڪليف ٿي اچي ته ماڻهو آپي کان نڪري ٿو وڃي. ٿورو ڳالهائيندا هلو. پٽ ٿو مري وڃي يا ڪا تڪليف ٿي اچي، ماڻهو مٿي کي ڌڪ ٿو هڻي، گريبان چاڪ ٿو ڪري، سٿرن تي ٿو هٿ هڻي، واء ويلا ٿو ڪري، رب منهنجا مون سان ظلم ڪري ڇڏيئي، اسان جا ويڙها برباد ڪري ڇڏيئي، اسان جي هنج خالي ڪري ڇڏيئي. رب ٿو فرمائي پيو ته ائين نه ڪندا آهن. اکين جي آڏو گوند پٽ مئا پيا اٿن. آرياڻين جا تنبو جلي رهيا آهن. ٻچڙن کي هٿن ۾ هٿ ڪڙيون لڳل آهن. ته مان الله جي ڪئي تي ناشڪريء جو ڪلمو نه چوندا آهن، ائين چوندا آهن ته انا لله و انا اليه راجعون. مالڪ سائين! اسان تنهنجي ملڪيت آهيون، تو ڏي ئي موٽڻ وارا آهيون. هيء ڏنل جان به تو رب جي هي جي پنهنجي رستي ۾ گهري ته جيء بسم الله. هي پوئنل پٽ ڏنل به تنهنجا ها، جي تنهنجي رستي ۾ ڪم آيا ته جيء بسم الله.